بسم اللہ الرحمن الرحیم۔ شعر ناتپاکی۔ زخم دل وشیں ستر کہ الما آماہ کنت، نیش جنت بے رحمیا وابیں دلا آگاہ کنت۔ چو وروکا اے دلانی اندرا جاگاہ کنت، محکمیں بندے ببیت کہ ہاری بارت و راہ کنت۔ سوزمانیگیں بزاں آ کس کہ نشتگ آہ کنت، وشیانی انتظارا سرشپاں بانگواہ کنت۔ لہتیا ساچیتی یارب پرچے رسم آزری، کرکی پیشانیگ چو ہارا گورین ساحری۔ حکم و دستورے دینت مارا چہ لوٹنت چاکری، جادوئے زورا داں چنچو طول کشی سامری۔ گر ستر ڈنی وتی بیت کہ وتی بیتے نہ کنت، دیم تاوانا فراموشیں کدی سیتے نہ کنت۔ لہتے ہستیں کہ دپے گپا دمانا جوش کنت، کرشک کنت روحا وتیگا مردما دلپروش کنت۔ دیر روت و چک جنت رندا سری کہ ہوش کنت، انچکا داں ہر کسی دل آئی واسطہ پوش کنت۔ وج نیتکاں روت و نندی کور و لنگاں عیب کنت، مردماں قسمت جہانا جاہے جاہے لیب کنت۔ گندی مال و دولتا یک فتنہے آغاز کنت، حیلہ و مکر و فریب مرکبے ہم ساز کنت۔ ویل کنت براتا وتی راجے دگہ شوہاز کنت، ایمنیں دوستا یلو دنت دژمنے ہمراز کنت۔ بیتگے قابیل پرچے دست وت براتا کشے، زیر زگریں ہوناں ہابیل ء وتی دیما مشے۔ ہر کسا سوجے ترا داتگ نہ گپتگ تو ہبر، گوں وتی نادانیا تو جت وتی پادا تپر۔ تو ہما دہکانیں مار ئے کہ ترا ہستیں دو سر، تو کتگ زہریں دپارے کہ دپا ایری بہ بر۔ اے وڑا رژنائیں روچے ہم بہ بیت کہ گار بیت، کہ وتی جندے اگاں شہما چہ وت بیزار بیت۔ جاہل و جٹ و اڑوجگا چہ برو گستا و دیر، وشدپ و کمسردرانی تو کدی پنتا مزیر۔ مثل کوریں بادشاہ کشتگ تو دانائیں وزیر، نی بدے نگرا عوض ء گلڑیں ڈوکاں بزیر۔ اے وڑیں ماہیگ ء انجام ہمبلاں دنز و مجیں، جست بکنت آ واجہ حیدرا کہ بگوش دریا کجیں؟ ماہیگ بے دریا بی؟ اصلا مرگ اتکانی واجہ حیدر گوٹی بگو دریا کجیں بابا درو۔ اے وڑیں ماہیگ ء انجام ہمبلاں دنز و مجیں، جست بکنت آ واجہ حیدرا کہ بگوش دریا کجیں؟ چرخ گردونیں زمانگ روت و لیٹ و چہر کنت، موت شربت الما شہدیں زبانا زہر کنت۔ قیامت روچا خداوند نیکیاں کہ بہر کنت، آ کسے بخشش نہ بیتیں کہ جہانا قہر کنت۔ اتفاق مردم وتی براتاں بہ بیت، آ شر بیت۔ گوشتہ دانایاں کہ بے براتیں سراں چو گر بیت۔ اتفاق مردم۔